یار غنی بھرا ساݙا ملنگ بھرا ہے۔ دوستو، مہمان کوں ٹورا ہی۔ ماشاءاللہ۔ اللہ دے حکم نال او لڳا ڳئی ہے۔ میں روندا رہیا مقامی، اللہ تہاکوں سکھا رکھے۔ السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، میں ٹھیک ہاں، تساں ٹھیک ہوسو، اللہ خوش رکھے، وسدے رہو، وسدے تے ہسدے رہو۔ تے سریں لہیندے پئے ہیں، سامݨے سریں لہندا پئے جو حالیں ساولیاں کوں دیر ہے۔ ساول کوں حالیں دیر ہے، بس سینا گندلاں کوں چودھرے کوں دیر ہے۔ میں آکھے آ سریں رلاؤں چا، چلو اے منہ تاں قراری کر گھنسن، حالے ہے کوڑا۔ اے مٹھا ونڄ تھیندا پوہ توں آخر ہے، ہݨ کوڑا ہے، لیکن وچ رل ویسی نا ڳاچے تے مال کھاسی ݙاڈھا ڳاچ۔ ابو لہیندا پئے، اساں آکھا ابو توں نہ چڑھ، اساں آپ، نہیں، نہیں، آکھے میں چڑھداں۔ میں آکھا ول اے ٻڈھڑا کوں میں آکھا آرام نہیں آندا، ایکوں چڑھا ݙے۔ ہݨ کپڑا چاہیے نا، اے چھنکینداں جو وت ڳاچے تے وچ رلائس۔ ابو ݙیکھو، ساکوں نہیں چڑھݨ ݙیندا تے نہ چڑھساں میں آپ۔ اے پوڑی لائس چا نا، جݙاں چڑھ ڳیا تاں ہݨ تلوں اساں انتظار اچ لڑیاں جیاں سٹیندا سی، چھنگیندے آسوں۔ ابو آکھے بھئی درختاں تے چڑھݨ دا ماہر بندہ ہے شاہ صاحب، تاں شاہ صاحب کوں لازمی ونڄ کے چاݨو۔ بسم اللہ کرا میݙا پیر سوہݨا، بسم اللہ کرا۔ پیر۔ سݨاؤ جی، خیریت ہے؟ طبیعت ٹھیک؟ ٹھیک ہے، صحت طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٻال ٻچے ٹھیک ہے؟ دوستو، چلتی چلتی آپ پکائیں چا، امی جی ہوراں ردھیاں ودیاں کامے پکا کے پیر سوہݨے دے ناں توں قربان تھیواں، بسم اللہ کراں، آ وڑے سویرے نا سریں لا، میں کہ چاہ دے ݙو پیالے بݨا کے ݙیواں پیر۔ نہ، نہ، جلدی گھنا چاہ، شودا انتظار ٻیٹھا۔ اے غنی بھرا دے ہتھ دی وی شاہ صاحب بݨی ہوئی چاہ پی۔ اچھا۔ اے بچپن توں نکا جیڑھا ہئی تے بݨیندا ہئی چاہ۔ چاہ میں نکے لا توں بݨا۔ الحمدللہ۔ با توں پی، توں پی۔ ہاں۔ ابو پیندے۔ دوستو، سریں لہندا پیا نا، اے کھپدیاں کہیں پھڑ سریں ݙو کھڑے ہن، او کپ کے انہاں تے اڳوں سٹم تے میں آکھا رڄو تساں۔ اے فجر دیاں خیر لڳیاں کھڑیاں، شکر۔ لڳیاں کھڑیاں سویرے۔ تے من توں قربان تھیواں، کل رہی پریشان ہے، اڄ سویرے چنڳے رڄا کے ہݨ دھپ تے ٻیٹھی۔ چاہ دی پیالی میکوں بھر ݙتی جنہاں لالا توں ہی پی ٻیٹھا۔ شاہ صاحب پی ڳئی دی، عبدالرؤف بھائی پی ڳئی دی، آپ نے پیتی، میکوں ݙتی۔ میں کہا لالا فروق توں پی گھن، میں پی۔ پیر سوہݨے کوں ٹور آئی، میں کہا بھاڄی پکا کے نا، روٹی ٻئے چولہے تے پکدی پئی، بھاڄی میں کہا پکا کے نا۔ اڄ بھا تیز کون ہس جیڑھی چھری چائی ٻیٹھے؟ بھا تیز کون ہے نا، تھوڑی بھا ہئی نا، تے چھری چائی ٻیٹھا، تیز بھا ہوندی تے او لکڑ چا ٻاہنا لمبی جو اتوں ہتھ سڑدے ہا۔ الحمدللہ، عبدالرؤف بھائی چٹنی آپ بݨائی وی؟ چٹنی آپ بݨائی نے۔ ماشاءاللہ، واہ، ٹھیک ہے۔ چٹنی نال ہے۔ تاں سالن غنی بھرا بݨائے، روٹی کھانے ہیں۔ دوستو، لالا رؤف دریا خان ویندا پئے، کم ہے، او کریسی کم، تے خیال نال آیا ڳیا کر، کل وی وݙا رش ہے، چنتا تھیندا رش ہے۔ اللہ ہر کہیں کوں خیر نال آݨے تے خیر نال نیوے، میݙی دعا ہے۔ پردیسیاں واسطے دعا ہے، جیڑھے نیڑے تیڑے آندے ویندے انہاں واسطے دعا ہے۔ دوستو، لالے فاروق ہوراں تاں روٹی کھا گھدی تے مال اٹھی پیا، میں کہ انہاں کوں پہلے پلا گھدا، اڄ تاں پاݨی زیادہ پیتا نے میݙے ہتھوں، پتہ نہیں کے وجہ ہے۔ کل بھاویں تھوڑا۔ بھاویں پیتیاں نہ ٻنہاں دے ہتھوں، میݙے ہتھوں زیادہ پیتا نے۔ کل بھاویں میں وا ہݨ روٹی کھاساں۔ ہاں، روٹی توں کھا سچی۔ اڄ آدھے پاݨی رڄ کے پیتا نے، ماشاءاللہ، بھاویں کل تسیاں رہ ڳئیں۔ ماشاءاللہ، عبدالرؤف بھائی دے کلاس فیلو الیکٹریشن آئے ہوئے ہن، کیونکہ وائرنگ کرواوݨی ہے نا۔ عبدالرؤف بھائی آہدے پہلے وائرنگ the system سارا کر گھنے، اتوں پلستر تھی ویسی تے پنج چھی ݙینھ دے بعد تاراں ٹپائیاں ویسن اوندے وچ نا، جیڑھی جگہ چھڑیسن، اس واسطے، وائرنگ واسطے۔ دوستو، میں آکھے لکڑی چݨاں چا، تلے پئیاں، لانگی کھادیاں رہیاں نا۔ میں آکھا متاں اڑن کݙائیں، تے اڑن تے وا ٻاکدیاں شاکدیاں نہیں۔ میں آکھے چݨ گھناں نے۔ پیراں چ مت لڳنے آ نا۔ کترا رلا چھوڑے۔ کترا گھت چھوڑ۔ اڄ ماشاءاللہ، ایہو نرم نرم۔ اڄ سوہݨا کترا نے وی سریں رلا ہوئے نا، ݙاڈھا پسندی نال کھانیاں پئیں۔ او سامݨے باجرے دی فصل ہے جتھوں بھنجر ابو ہوراں تے عبدالرؤف بھائی ہوراں کپ کے نیندے رہن۔ اڄ ݙیکھو، اے ڳٹوں اچ پیک تھیا کھڑوتا وے، کل تھریشر لڳی رہی ہے۔ اے ہی وے بھوں باجرے آلا۔ الحمدللہ اے باجرا پیک تھیا کھڑوتا ہے ڳٹواں دے وچ۔ اے ݙیکھ گھنو۔ الحمدللہ۔ او سامݨے سکدے پئن۔ او سامݨے جیڑھے پئن نا، انہاں کوں دھپ لویندے پئن۔ ٻاہروں میں باجرے دی ڈھیری ݙیکھ کے آیاں تے ماشاءاللہ عبدالرؤف بھائی کوں گفٹ ملیا، غنی بھرا سنبھالی کھڑوتا ہے۔ دوستو، اے رؤف لالے کوں ݙتا ہے گفٹ، دوست، باجرا۔ باجرا اوندا پاکواں ہئی، اس ݙتا ہے۔ ایندا پتہ کے تھیندا ہے؟ ایندا اٹا ݙلیسی، اٹا پیہسی، جیویں کݨک آلا اٹا، ایندے ڈوڈھے پکدن سیالے۔ ڈوڈھے پکا کے مکھݨ نال چوپڑ کے، ہاں۔ ساڳ بݨا پیا ہووے، ستھرے گھی وچ تڑکا پیا ہووے، تے وت اے مزہ کریندے، وا اتوں کھٹی لسی وی ہووے۔ او وت لا مزہ کریندے، ٻہوں مزہ کریندے۔ سردیاں دا بہترین تحفہ ہی وے دوستو، اے بہترین۔ ساڳ نہ ہووے تاں پالک پکی پئی ہووے آلوآں تے وی، او لا مزہ کریندے۔ دوستو، اساں جیلے شام ویلے کل ولے آئے نا، تاں کہنا سی شامی سارے ٻاہندے ہیں نا رلے، امی وی، ابو وی، یکے رلے ٻاہندے ہیں نا، تاں امی ساݙے واسطے دعاواں کریندی ہے، رو رو کے دعاواں کریندی ہے۔ میݙا پتر اللہ کامیاب کرے، اللہ تھݙے دھکے منظور کرے، اللہ کامیاب کرے۔ مصلے تے ٻہہ کے رو کے دعا ٻیٹھی کریندی ہے، میکوں رووݨ آ ڳئے۔ میں روندا رہیا مقامی۔ اللہ تہاکوں سکھا رکھے، سکھے ہووو، تہاݙیاں دعاواں ہن۔ بندہ ٹردا پھردا ودا ولاگ ہی بݨدا ودا، اللہ رنگ لیسی تہاݙیاں دعاواں نال مک۔ اماں جی نا ٻہوں دعا کریندی ہے، یقین کرو پئی اماں رو رو کے دعا کریندی ہے۔ تاں بڑا ݙکھ تھیندے۔ اللہ پاک ہر کہیں دے والدین کوں یار سلامت رکھے۔ جنہاں دے اس دنیا توں والدین چلے ڳئے نا، اللہ انہاں دی مغفرت فرمائے۔ اللہ انہاں نوں جنت ݙیوے۔ آمین۔ جنہاں دے زندہ ہن دوستو، انہاں دی خدمت کرو، جتنی کتنی خدمت کرو، ماں باپ دی خدمت کرو۔ یاسین پتریر کول موٹر سائیکل منگدے ہیں جو میں وینا فلزہ فاروق ہوراں کوں چاوݨ۔ یاسین، تیرا موٹر سائیکل چائی ونڄاں؟ او بسم اللہ۔ فلزہ فاروق دا ماموں قاسم، اے کیڑھے ٹائم دی روٹی کھویندی پئی ہے بھائی؟ ساݙا ٹائم ٹیبل کونی ہوندا، ساکوں جیلے اے جو دیگر the time تھیا، ہݨ روٹی کھاندا پئیں۔ بھائی، ٹائم نہ پچھے کرو ساݙے کولوں۔ اچھا۔ ماشاءاللہ، کنے ڳئے ہوئے؟ درے ڳیا۔ فاضلہ فاروق دی نانی ماشاءاللہ پکائی پئی ہے ساݙے واسطے بریانی۔ تاں میکوں ہݨ گھر واپس ونڄݨا پوسی، وت راتیں 7، 8 وڄے آ کے بریانی کھاسوں انشاءاللہ۔ اے او جاہ ہے جتھاں ساتھوں ٻلیاں نائی نپایا، او ودی وے ٻلی۔ تاں راتیں وت چلو 7 وڄے فلزہ فاروق ہوراں میݙے نال ویسن۔ ہݨ میکوں واپس ونڄݨا پوسی کلھا۔ غنی بھرا دا مہمان آ ڳئے بھئی، جلدی گھر پہنچو، میں نکلدا پیاں گھر۔ میں آکھیا ہک تاں کاٹر چا کے اندر رکھوں تے ہک مہمان پہنچݨ والے، پہلے اݙے ڄل۔ ہاں، مہمان تے اے بعد وچ رکھسوں، آؤ جیکر مہمان دا پتہ کروں۔ دوستو، بھائی کامران ہوراں اپݨے علاقے تن کمبیر کھوہ تے فوجی چراندن، پاک فوج کوں سلام، اللہ انہاں نوں خوش رکھے، وسدے رہن۔ میکوں ملݨ آئے۔ بسم اللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں محبت ملی ہے غنی بھرا کول آ کے۔ اللہ خوش۔ تے یار، غنی بھرا ساݙا ملنگ بھرا ہے۔ ایندا یوٹیوب چینل تساں ݙیکھسو نا، غنی بھرا دے ناں تے سرچ مریسو، یوٹیوب چینل آ ویسی ایندا۔ تے ایندے چینل تے ونڄ کے سرچ مار کے ایندی ویڈیو ݙیکھو، جے چس نہ آوے تاں وت آکھے۔ میں سپیشل، حالانکہ نال میں وسیب دا ہاں۔ میں فوج جس ٹائم پریشان ہوندا نا، میں غنی بھرا دا ولاگ ݙیکھ گھندا یار، چلو میرا دل خوش تھی۔ کامران ہوراں ݙیکھ گھندے جو اپݨے علاقے تے۔ اپݨے علاقے، میں سپیشل، حالانکہ علاقے دے ہن، میں ولا کݙاہوں نمبر فاروق بھائی دا ڳول کے میں کہ یار کال کرنا، کریں کم ہی مصروف ہن، لہذا اڄ ولا ملاقات دا موقع مل ڳیا۔ الحمدللہ، الحمدللہ، ٻہوں مزہ آئے مل کے۔ تے انشاءاللہ اللہ انہاں نوں کامیاب کرے، ساݙی اے دعا ہے۔ آمین۔ تے تساں وی ایندے چینل نوں سپورٹ کرنا ہے۔ تے تہاݙی سپورٹ نال ہی غنی بھرا دی مزید دل ودھسی تے اللہ تہانوں خوش رکھے۔ دوستو، مہمان کوں ٹورا ہی۔ ماشاءاللہ۔ اللہ دے حکم نال او لڳا ڳئی ہے تے اللہ کوں خوش رکھے۔ تے مال دی سنبھال آݨ کیتی، پھوسی ہٹائی ہی۔ تے ہݨ میں ویندا پیاں، ݙیکھاں ٻکریاں ادھر، ݙیکھاں ٻکریاں کیڑھی پوزیشن حالت کھڑی۔ ٻکریاں نا۔ ماشاءاللہ۔ اے عمر فاروق لالا ݙیکھ نا وکھی کڈھی کھڑی۔ اے کجھ بندے میں ݙسیندے پن، بزرگاں ہی ݙسے، وݙیرے ہی، بھئی تیری ٻکری ڳبھݨ۔ اچھا مکا تہاݙی زبان پاک۔ ہاں، انشاءاللہ۔ نہیں، نہیں، اے ݙسیندے، اے اچھا نا، سانوں سارے دوست ماشاءاللہ آہدن بھئی اے ڳبھݨ ہے نا۔ ہݨ جیڑھے محمد احمد آہدا ہئی ڳبھݨ ہے۔ اچھا، جنہاں ݙتی ہے، او ہی آہدے ہن ڳبھݨ ہے۔ ڳبھݨ ہے۔ اڄ پیر سوہݨے آہدا ہئی بھئی اے ٻکری ڳبھݨ۔ میں اچھا، اللہ کرم کرے، اللہ برکت پیسی انشاءاللہ۔ اللہ۔ الحمدللہ، اڄ نا ݙیہاڑ ٻہوں ہی چنڳی گزر ڳئی ہے، ٻہوں مزہ آیا ہے۔ گھر رہے ہیں، ذرا سکون تے رہے ہیں، کم شم سنبھالݨے ہیں، منجھ سنبھالی ہے جوان، مال سنبھالے، تھوڑی بڑی سیٹنگ کرنی ہے، ساری سیٹنگ اڄ کر کے نا، تاں اللہ دا شکر ہے بھئی ݙیہاڑ ٻہوں اچھی گزر ڳئی۔ اڄ گھر رہے ہیں، ایݙے آݙے تاں زیادہ آئے ڳئے کوئی، تھوڑا جیہا میں ڳیا فلزہ فاروق ہوراں واسطے، تے بس ایہو کجھ۔ باقی میں وی گھر رہیاں تے غنی بھرا وی گھر رہیے۔ تاں غنی بھرا دی ݙیہاڑی چنڳی گزری وی۔ ٻہوں سوہݨی ݙیہاڑ گزری، گھر جو رہے، ݙیہاڑ سوہݨی گزری۔ روز روز ہی چنڳا نہیں ہوندا، بندہ گھر ہی چ رہوے۔ گھر دی وی ولاگ بݨاوے نا، او ٹھیک ہے۔ بندہ ٻاہر ونڄے، کوئی کم کار ہووے، بیشک وت۔ تے اچھا نا، یقین کرو، اساں کم دے پچھوں وینے ہیں۔ کم ضروری ہوندا ہے نا، تاں اساں ٻاہر ویندے، نہیں تاں ساݙی کوشش ہوندی ہے بھئی گھر دا کم شم کروں، جیڑھی ساݙی مصروفیت ہے، اساں اپݨے گھر دے کم شم نمٹاؤں۔ دوستو، تساں آکھسو پتہ نہیں عبدالغنی بھرا کوڑ مریندا کہ کوڑ نہ، میکوں آپ کوئی مزہ نہیں آندا ٻاہر، میکوں مزہ نہیں آندا۔ میں آہداں بس میں مال اچ ہوواں، اپݨا ولاگ میݙا گھر اچ بݨے۔ میکوں مال دی ٻہوں شوق ہے، اندی جو میں مال دی کرینا۔ الحمدللہ۔ ویڈیو کوں لائک کرݨے، سبسکرائب کرݨے، فیس بک تے شیئر کرݨے، فیس بک پیج کوں فالو کرݨے۔ ہݨ سانوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔